موت لچھے نادرین پر دوست مونگی امبل کنگر شہید شیخ شاہی نامہ سرنامت شہید بتگ کنگریں شیخ ہوئی پا وطن شہید بتگ شیخ ہوئی پا وطی ماتے حقانی موکگا ادام تو مارت راج بزدگی بری مسائی جیو برے دڑانبا بری ما کل برے پراہگاں جنگ داتک پا ماتیں وطن یا جنگ باں یا آجو کنا روچی علم ڈیہا نمیران باں تو اناگتی یلداد شتے مرگ تئی باور نویت منا بے تواریا تو شتے گلیں شیہو منی تئی مرگا منا سرین پروش کتگ دل اچ پیما نمنیت ماتے تو حق ادا کت شتے پا وطن بتگ شیخ ہوئی کیا جستا بکناں تئی کیا تئی وشیں حالہ کاریت بازیں راچاریا دمبرتگ دیدگاں کپوتے نگوائیت پا کاسدی پا وطن شہید بتگ شیخ ہوئی پا وطن شہید بتگ شیخ ہوئی